النصار ولیم وحافظا قائدم وناصرا ودلیلم وائن حتا تسکنہو ارزقتا وتمتیاہو فیہا طویلا. یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد الہی امام زمن دے ظہور وچ تاجیل فرما. بڑی دیر دی مجلس اذان شروع ہے، اختتامی مراحل کو مجلس ہے. بڑی دیر دے تساں یقیناً مجلس تشریف فرما ہو. بڑی لازم دعا، بڑی ضروری دعا، اہم دعا، واجب دعا، اپنے وقت امام دی دعا. سجے کھبے اگر کوئی ویکھ رہا ہے، دھیان نہیں تو دھیان رکھو، آخری احباب تک شامل ہو جاؤ اور لازم ہو جاؤ. الہی امام زمن دے ظہور وچ تاجیل فرما. خدایا ملک پاکستان دی حفاظت فرما. الہی شیعان حیدر قرار دی حفاظت فرما. خدایا جتنے ہتھ بلند انہاں عزاداراں نوں دنیا و آخرت وچ کامیابی عطا فرما. پھر محسن شاہ سمیت، مرشد شاہ جی، جنہاں بھائیاں رل کے حصہ کیتے مارک، سب دی توفیقات خیر وچ اضافہ فرما. مرحومین دے مالک مزید درجات بلند فرما. قبولیت وقت آمین سارے کھائے. برادر محترم بھائی بشر کمال کے عطیبان وارث عطا فرما. الہی جتنے ہتھ بلندن کوئی مریض ہے تو شفا عطا فرما. الہی کو پریشان ہے تو پریشانی دور فرما. خدایا جتنے ہتھ بلندن سارے آنو چودہ دا زوار بنا. بارویں شنشاہ دا ہنے ظہور ہوئے. اکھاں اس قابل بن جاون کہ امام دی زیارت کر سکے. تمام دعائیں دی قبولیت واسطے سہارا گنو سارے ایک سلوات تا بنا. ماشاءاللہ، آباد و شاد رہو، زندہ و سلامت رہو. وعدہ وفا جناب دے چہروں دی زیارت. مرشدزادہ اتنا محبت پیار ماشاءاللہ کریندے نے. مولا نوں سلامت رکھے، مالک ہر دم خیر فرمائے. بانی دی حیثیت وچ حاضری. ایک جملہ جی جی سر، میں انہاں واسطے یقیناً دعاواں ساریاں واسطے، بالخصوص انہاں واسطے. مولا انہاں کو سلامت رکھے. مرشدزادہ پہلے بھی دعا ہے، مولا نظر بد تو محفوظ رکھے. تو جنہاں جنہاں کو یقیناً جڑی جڑی جا تے بھی نام علی نال خوشی ملدی ہے، انہاں بندیاں دے مقدر بڑے بلند ہیں. بہت لمبے علی جی فضائل نے، اتنا وقت نہیں، ایک حصہ میں تلاوت کرنے. مولا سلامت رکھے. دارو بھائی، خود بخود ایک خوشی محسوس ہوندی ہے. اے چھوٹا بچہ بھی نام علی سن کے خوش ہو جاندے. وہ بھی مولا دا نام بڑے بلند آواز نال گندے. تو ایک بندہ شہنشاہ کو لایا تے آ کے مولا کو لا کے عرض کیتی، مولا جدوں بھی تواڈے دادے دا نام لوے میرا دل بڑا خوش ہو جاندا. مولا میرا روح راضی ہو جاندا جدوں کوئی آکھے نا یا علی. مولا خود بخود خوشی ہوندی. امام فرمایا پھر تے تیریاں دو ذمہ داریاں. شہنشاہ کیڑیاں؟ مولا فرمائے میرے دادے دا نام سن کے دسیا نا خوشی ہوندی. جی مولا خوشی ہوندی. ہاں ٹھہرویں. مولا فرمائے پھر تیرے دو ذمہ داری. مولا وہ کیڑیاں؟ جملے تو بعد ہی اندازہ اس بھی کتنے بندے جاگر ہیں.
آؤ مرشداد ایک سلوات پڑھ گئے بلند آواز نال آؤ صلی علی محمد والے. پہلے بھی دعا منگوائیے تہاڈے واسطے مرشداد مولا سلامت رکھے تہانوں ان لمحات دس صدقہ مال حیاتی والا بیٹا عطا فرمائے. تو عرض کیتی کہ مولا تہاڈے دادے دا نام بہت چنگا لگتا ہے, بہت پیارا لگتا ہے, ہاں ٹھر وہد ہے مولا جدوں کہ تہاڈے دادے دا نام لبے. اس جملے تو بعد ہی اندازہ ہو سی بھی کون کون جاگ رہا ہے. مولا فرمائے تیری دو ذمہ داریاں مولا او کیڑیاں فرمائے, ایک تے خدا دا شکریہ ادا کر, دوسرا گھر جا کے ماں دا شکریہ ادا کر. مہربانی جی والدہ تکلیف نال مالک صحت عطا فرمائے, امداد شاہ صاحب بیمار ہیں, اج انہاں دی زوجہ تکلیف نال جے کہ لمحات بڑے منظوری والے, مالک شفائے کاملہ عاجل عطا. چار سال نو ماہ امیر کائنات بڑا مختصر جیاں حصہ میں تلاوت کرنے سے حکومت میرے مولا دی بظاہر کوفہ وچ, باقی جتنے بھی بادشاہ گزرے انہاں دا دارالخلافہ آئی مدینہ, مولا آئے مولا بنایا کوفہ. تھوڑی جی مہربانی کرنا, ایک قاصد امیر کائنات نے روانہ کیتا کہ جا زہرین دی نماز میں علی آ کے پڑھے سا ون کے اطلاع دے. قاصد چل پیا کوفے پہنچا, ہمارے یاسر نو آ کے اطلاع دیتی کہ امیر کائنات نے آکھیا زہرین دی نماز میں علی آ کے پڑھے سا. ہمارے یاسر چھوٹے بھرا کو بلایا بھی تو گھوڑے تے چڑھ, مولا دی آمد دا اعلان کر. کتنے ہاتھ اٹھ دے بھائی یار, ڈپٹی ہو گئی تھوڑی ماشاء اللہ. مولا سلامت رکھے جی, ہوں دو جملے میں ہور پڑھنے جی اتنے تک تشریف رکھنی شامل ہوئے. تو او گھوڑے تے چڑھیا بلند آواز نال اعلان کر رہے, اس اعلان کیتا ہے کوفے چ میں کروں تھوڑے چ. میں محسوس ہو سی بھی کتنے بندے حاضر ہیں کوفے والے, او اعلان توجہ نال سنو جناب دی کیا بات ہے. ایویں اگر سارے تسی شامل ہو جاؤ نا یقین کرو بڑی بلند مولا دے نام دی صدا اسی اس مجلس وچ. ذرا بیدار سارے ہو, جیڑا ہون آ رہا ہے او عام نہیں, جیڑا ہون آ رہا ہے او عام نہیں. اون دی زندگی نقل محمد نہیں اصل محمد. نقل محمد نہیں, سارے بول بو یار اصل محمد. امیر کائنات حسن دا بابا مولا علی تشریف فرما رہے ہیں کوفہ وچ, تے میں اعلان کر رہا ہوں کہ زہرین دی نماز پڑھانی ہے حسن دے بابے. تسی محسوس نہیں کر رہے اس گل بھی ہنے جی اتھائی اعلان ہوئے بھی آج صبح دی نماز اتھے بارگاہ پڑھانی ہے امام زمانہ ہے, تے ماحول کیا ہو سی. اونچی آواز نال اعلان کر رہے ہیں بھائی زہرین دی نماز پڑھاونی ہے علی مولا,
میں نہیں پتا تواڈے اس مجمع وچ کتنی دیر صدا سی پر میں پورے ملک وچ مولائیاں کو بڑی دیر علی علی کریندا ڈٹھا ہے اچھی آواز نال آدا ہے میں تواڈے کول پوچھنا چاہنا بے تواڈے چ کون خوش نصیب ہے جیڑا نماز دے پچھے نماز پڑھسی سر جناب دی کیا بات ہے سر جناب دی کیا بات نماز دے پچھے نماز بندے کٹھے ہو گئے توجہ رکھا ہے جی مسجد کوفہ بھری گئی انتظار امیر کائنات کچھ لوگ بظاہر میرے مولا کو آمنے سامنے ڈٹھا ہو یا کوئی نہیں جانگتے کسے سنے آنے علی ایڈے بہادر ہیں پر آمنے سامنے ڈٹھا ہو یا کوئی نہیں انتظار شروع ہے توجہ رکھا ایسا آئے انتظار بالکل بے دم اتنا لمبا نہیں پڑھنا انتظار شروع ہے امیر کائنات کہ جی میں بے بادشاہ آنے لوگوں نے ذہن چ گل بہ گئی بھی یہ بادشاہی میں آ سکے پر مولا ہی نہیں آئے کی میں آئے یہ نمازی داخل ہو رہے ہیں مولا نال داخل ہو گئے اگے رش سر مہربانی جناب دی کیا بات ہے ایڈے دوروں بہ کے سنو ایک بندے دے مونڈے تے علی ہاتھ رکھے مسکراؤ اگر ہاتھ نہیں پیا اٹھتا تو مسکراؤ چار ایک بندے دے مونڈے تے علی ہاتھ بندہ خدا اس آمنے سامنے ڈٹھا ہو یا کوئی نہیں اس ارچ آیا اللہ فرمائے رستہ دے میں آگے جانا ہو سکے جی میں تے بڑی اوکھی جا بنائیے میں تے بڑی مشکل جگہ بنائیے جی ہوندا سر کیا بات ہے جی ہوندا کوئی دنیا دار بادشاہ وعدہ تو میں جاننا نہیں میں تے بادشاہ ہاں مولا بے بندے دے مونڈے تے ہتھ رکھے او بندہ خدا توں رہا لے ہو سکے جی میں بڑی دوروں آیا تے بڑی دیر دا بیٹھا تے کہیں واسطے بیٹھا تواڈے قصور نہیں ٹائم ڈھیر سارا ہو گیا شامل ہوا میں کہیں لو کہ واسطے بیٹھا ہوں مولا ڈوہاں تے کٹھیا سوال چکیتا بھائی ڈوہے دسو ڈوہے کس واسطے بیٹھے ڈوہے کس واسطے بیٹھے ہو جاگدا بندہ تے شامل ہو ویسی سوار سی جاگدا بندہ جڑا نیندرے ہو تے شامل ہونے ہی کو نہیں دوویں دسو بھائی دوویں کس واسطے بیٹھے ہو ڈوہاں کٹھیا آکھا بھائی اساں پڑھنی ہے علی دے پچھے نماز مسکرا کے مولا فرمائے راہ دے سو تالی نماز پڑھے مہربانی جی امیر کائنات ممبر تھے بس میں مختصر حصہ شروع کیتا ہے مرشدزادہ سرکار مختصر ترین خطبہ جڑا میں تلاوت کر رہا امیر کائنات بہت خوبصورت لمحات جو جناب نے گزار رہے ہیں مجلس بہت خوبصورت لمحات پہلا جملہ کوفے والے ہو میں علی تواڈے اتے جابر حکمران بن کے نہیں آئے میں بندہ خدا ہاں بات ہے سر ایڈے سونے تو سنبھول پہ ہو تو جملہ میں پورا کراں میں بندہ خدا ہاں اور عام بھی نہیں میں محمد دا بھرا اللہم صلی اللہ میں سر مہربانی میں نفس رسول ہاں کیا بات ہے تیری میں نفس رسول اچھا میرے مولا نے ایک جملہ کہا ایک جملہ ایک تو اندھے نال کوفہ بدل گیا مولا دی اس دور حکومت کوئی سیکورٹی ادارہ نہیں بنا یہ خوف خدا تے قائم رہی بھلا مولا کیا آکھ ہے ہائے کتنی ایک دعا ہے تہاڈے کول دعا دی تے لمٹ ہی نہیں ہوندی جتنی کر سکدے دعا کرے میں تہاڈے حق کی تساں میرے حق کی جملہ ایڈا وڈا کوفے والے جو دل کرو
خوش ہو گئے بھی کیسا بادشاہ آیا ہے، چھٹیاں چھٹیاں، ہائے ہائے کون ایڈا جلدی ہم سفر ہے اور پہنچ سی تے زوار جی وقت میرے نال شامل ہو سی، چونکہ جملہ بڑا باریک ہے، جو دل لے کرو پر خیال کرائے سوچ کے کرے آئے، جیڑا آج تواڈا گواہ ہے محشر وچ ایو تواڈا جج ہو سی، گواہ ہے محشر وچ ایو تواڈا جج ہو سی۔ بسم اللہ، او ایسا جملہ اثر ایسا کیتا ڈکیٹ بھی مزدوریاں کرن لگ گئے، کھڑا لا جو علی 16 ذوالحج بھائی جان کل مجلس ازاو سی ڈیر سارے مدا خان حسین، میں بھی انشاءاللہ ضرور حاضری دے سکاں، مولا سلامت رکھے سارے انو، مولا دے نوکر مولا دے ہتھاں تے بوسا دے کے بڑے خوش بندے علی بھائی، بڑے خوش بندے، بڑے خوش بندے، چونکہ زیارت ہوئی نا مولا دی، ہائے ہائے جی میں تسی دعا منگدے ہو بارہویں شہنشاہ دی مولا دی، جدو مولا سے زیارت کر سو ہے تو ایویں ہی وہ جڑے دعا کردے ہیں تو نوکر مولا دے ہتھاں تے بوسا دے کے بڑی دیر خوش ہوندے ہیں، پر علی اپنے ہتھاں کو دیکھ کے بہوں روندے ہیں، بڑے روندے، بڑے روندے علی۔ بسم اللہ، آخری لمحات میں دو وین کرنے، کوئی زیادہ لمبی مجلس نہیں لیکن وین میں مکمل کر کے سلام کرے سن تہاڈا، اپنے ہاتھ دیکھ کے، اپنے ہاتھ دیکھ کے علی روندے، نوکر قدم چ پہ گئے، مولا مولا تسا تو فاتح خیبر ہو، مولا تہاڈے ہاتھ چ اتنی طاقت ہے تے مولا انج روندے ہو، ہائے اتھوں ہے دی آواز آوے علی دوویں ہاتھ چ آ کے آدھے تاں تا رونا، اے ہاتھ نالی ہن تے حسن دی ماں زخمی ہو، مرحبا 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 جانا حسر تے آ گئے ماتمی دا، او تے انتظار وچ بیٹھا ہی بس حسن جی، وہ پے مولا تو سلامت رکھے، اللہ تو دی ہے، اللہ تو دی آنسو قبول فرمائے، ہاتھ نال ہن جی وہ پے جی وہ پے، بس تیرا انشاءاللہ ایک ہے نا جس بندے مصائب کو محسوس کیتا ہے ہوندی ہے آئی، یہ لمحات بہت منظوری والا، کوئی بندہ بے توجہ نہ کرے خدا را، بہت اپنے آپ نو حاضر رکھ لو اس ویلے دا صدقہ، اسی کٹھے نجف جاوی جتنے موجود ہاں، تو مولا دا سلام، السلام علیک یا اول المظلوم، زوار جی میرے تے سوال کرو، مظلوم تو وڈا اکبر دا بابا نہیں ہیں، یعنی زخماں دے وچ زخم، پر علی وڈا کیویں مظلوم ہے، ماتمی دی ہے یاسی شبیر جے نہیں مظلوم ہے، سیدادہ شبیر دے ہونیاں کہیں شبیر دی زوجہ کو ماریا تا نہیں، علی او مظلوم میں جڑا ویدا رہے سیدہ زخمی ہو، مرحبا مرحبا، اے کرم اے عطا اے جندہ ہاتھ ماتم واسے اٹھ گئے جنہ دی نوکری بزرگو، بسم اللہ بسم اللہ، خدا توری ہے، خدا تورا ماتم قبول کرے، آواز بھی دیوی تھوڑا، اللہ سلامت رکھے، میں بسم اللہ کرا، علی ویدر ہے سیدہ زخمی، ایک ہاتھ راندہ آس پاسے تھے، میں بھائی نے دسیا ہے میں سحری دا انتظام، یقیناً روزے دے بعد تسی نماز پڑھ سو،
ਤੁਹਾਨੂੰ ਮੇਰਾ ਇਹ ਜੁਮਲਾ ਯਾਦ ਆ ਜਾਏ ਨਾ, ਤੁਹਾਡੀ ਉੱਥੇ ਅੱਖ ਵਸ ਪਸ ਤੁਸੀਂ ਸਜਦੇ ਜਾ ਸਕੋ ਨਾ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਰੱਖ ਸਕੋ ਜ਼ਮੀਨ, ਫਿਰ ਪੇਸ਼ਾਨੀ ਰੱਖ ਸਕੋ ਐਵੇਂ, ਇੱਕ ਹੱਥ ਰਹਿੰਦਾ ਹਸ ਪਾਸੇ ਤੇ, ਸਲਾਮ ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ ਕੋ ਸਲਾਮ ਹੈ, ਜਿਹਨਾਂ ਸਮਝਿਆ ਜੋ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਕਿਹਾ ਹੈ, ਇੱਕ ਹੱਥ ਰਹਿੰਦਾ ਹਸ ਪਾਸੇ ਤੇ, ਜੀਵੋ ਪਏ ਤੁਹਾਡੀ ਜਵਾਨੀ ਹੋ, ਇੱਕ ਹੱਥ ਨਾਲ ਸਜਦਾ ਰਹਿੰਦੀ ਹੈ। ਮੈਂ ਸਦਕੇ ਹਾਂ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਭਰ ਦਰੋਣ ਵਾਲਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਮਜ਼ਲੂਮ ਸ਼ਬੀਰ ਦੀ ਜ਼ਖਮੀ ਮਾਂ, ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੀ ਔਖੀ ਸਹਿਣ ਕਰੇਂਦੀ ਆਈ। ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਇਸ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਲਫ਼ਜ਼ ਆਖਣ ਲੱਗਾ, ਇਹਦਾ ਕਿਤਨਾ ਕੁ ਵਜ਼ਨ ਹੈ ਬੋਲੋ, ਛੋਟੇ ਜਿਹੇ ਬੱਚੇ ਕੁਠਾ ਉਚਾਰ ਇੰਜ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਈ ਆਈ। ਤੁਸੀਂ ਆਖਸੋ ਬਈ ਤੁਸਾਂ ਸੋਚਦੇ ਪਏ ਹੋ ਸੋ ਬੇ ਜ਼ਾਕਿਰ ਮੌਲਾ ਦਾ, ਪੜ੍ਹਨੀ ਤੂੰ ਸ਼ਹਾਦਤ ਮੌਲਾ ਅਮੀਰੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਏ, ਪੜ ਤੂੰ ਸੈਯਦਾ ਦੇ ਦੁੱਖ ਰਹੇ ਬਈ, ਸ਼ਹਾਦਤ ਹੈ ਹੀ ਅਲੀ ਦੀ ਓਈ। ਕਿਤਨੇ ਮਾਤਮੀ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਮਾਤਮ ਕਰੇ ਸਨ, ਮੇਰਾ ਦਿਲ ਪਿਆ ਕਰਦਾ ਮੇਰੇ ਸਾਹ ਮੁੱਕ ਜਾਵੇ, ਅਲੀ ਨੂੰ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਹੋਈ ਏ। ਜੁਮਲਾ ਸੁਣਾ ਹੈ, ਔਲਾਦ ਅਲੀ ਕੋ ਰੋਂਦੀ ਏ, ਅਲੀ ਜ਼ਹਰਾ ਕੋ ਰੋਂਦਾ ਹੈ, ਜ਼ਹਰਾ ਤੇਰੀ ਗੁਰਬਤ ਅਲੀ ਨੂੰ ਖਾ ਗਈ। ਅਬਾ ਹੱਥ ਕੋਲ ਹੋਵੇ ਨਾ, ਹੱਥ ਕੋਲ ਹੋਵੇ ਤਾਂ ਵੱਤ ਮਾਤਮ ਕਰ ਗਿਰਨਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਮੋਹਸਨ ਸਾਈ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਮੱਛਰ ਸੇ ਭਾਈਆਂ ਨਾਲ ਤੁਸੀਂ ਆਬਾਦ ਰਹੋ। ਬਾਬੇ ਨੇ ਦੱਸਿਆ ਕਿ ਮੇਰੇ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਬਰਾਮਦ ਹੋਣਾ ਹੈ, ਮੈਂ ਮਿਹਨਤ ਕਰਦਾ ਮੈਂ ਜਿੱਥੇ ਬਰਾਮਦ ਕੀਏ, ਮੈਂ ਦਰਾਨਾ ਜਦੋਂ ਜਨਾਜ਼ਾ ਆਵੇ ਇੱਕ ਲੰਮੇ ਵਾਸਤੇ ਅੱਖ ਬੰਦ ਕਰ ਲਈ ਕਰੋ। ਪਿਓ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ ਤਾਂ ਧੀਆਂ ਬੂਹੇ ਤੱਕ ਆਵੇ, ਕਰੋ ਸਾਰੇ ਹੈ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵਹਿਣ ਸੁਣਾਵਾਂ। ਇੱਕ ਮਿੰਨਤ, ਕਾਫੀ ਵਕਤ ਹੋ ਗਿਆ ਫਿਰ ਵਹਿਣ ਕਰਾਂ। ਮਾਹੇ ਰਮਜ਼ਾਨ ਤੁਸੀਂ ਗੁਜ਼ਾਰਿਆ, ਸ਼ਬੀਰ ਦਾ ਮਦਾ ਹੋ ਕੇ ਤੁਹਾਡੀ ਮਿਹਨਤ ਕਰਨਾ, 18 ਰੋਜ਼ਿਆਂ ਤੱਕ ਆਪਣੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਤੇ ਫਰਮਾਇਸ਼ ਕਰ ਗਿਦੀ ਕਰੋ, ਫਲਾਂ ਸ਼ਹਿ ਨਾਲ ਸਹਿਰੀ ਕਰੇ ਸਾਂ, ਫਲਾਂ ਸ਼ਹਿ ਨਾਲ ਅਫਤਾਰੀ ਕਰੇ ਸਾਂ, ਜਿਹੜੇ 19 ਦਾ ਰੋਜ਼ਾ ਆਵੇ ਨਾ ਉਹਦੇ ਕੋਲ ਬਾਅਦ ਸਾਦਗੀ ਨਾਲ ਸਹਿਰੀ ਅਫਤਾਰੀ ਕੀਤੀ ਕਰੋ। ਖੁਦਾ ਗਵਾਏ ਤੁਸਾਂ ਤਾਂ ਰੋਂਦੇ ਹੀ ਜ਼ਵਾਰ ਜੀ ਏਡਾ ਸੋਹਣਾ ਹੋ ਤੇ ਇੱਕ ਬਹਿ ਕੋ ਗੱਲ ਲਾ ਲਾ ਰੋਂਦੇ ਹੋ, ਤੁਸਾਂ ਤਾਂ ਤੁਸਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਭਰ ਰੋਸੋਈ ਜੁਮਲੇ ਤੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਹੁਣ ਵੀ ਪੜਦਾ, ਕੰਨਾਂ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਆ ਜੀ ਬੋਲੋ, 19, 20, 21 ਚਾਵਾ ਕੁਰਾਨ ਮੈਂ ਹੱਥ ਰੱਖ ਦੇਣਾ ਨਹੀਂ ਸੁੱਤੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ। ਉਹ ਹਾਜ਼ਰ ਹੈ ਜਿਹਦੀ ਹੈ ਨਹੀਂ ਆਈ ਸਦਰ, ਏਡਾ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਿਆ ਈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅਮੀਰ ਬਾਬਾ। 19 ਦੀ ਸੁਬਹ ਬਸ ਵਹਿਣ ਕਰਾਂ, ਰਾਜ਼ੀ ਹੋ ਸਰਦਾਰ ਨੂੰ ਵਹਿਣ ਕਰਾਂ ਜੀ। 19 ਦੀ ਸੁਬਹ ਅਲੀ ਚੱਲਣ ਲੱਗੇ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਮੌਲਾ ਤੁਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਹਾਏ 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 ਮੈਂ ਸਦਕੇ ਹਾਂ। ਮੇਰੀ ਸਹਿਣ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਵੀ ਸਾਡੇ ਘਰ ਜਿਹੜੀਆਂ ਪਾਲਤੂ ਬਦਖਾਨ ਇਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਦਾਂ ਹੀ ਬਾਹਰ ਰਹੀ, ਕਦਾਂ ਵਾਸਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਾਹਰ ਹੀ ਨਹੀਂ ਗਈ, ਲੇਕਿਨ 19 ਦੀ ਸੁਬਹ ਇਹ ਇਹਦੀਆਂ ਚੀਖੀਆਂ ਨੇ, ਇਹਨਾਂ ਇਹਦੇ ਵਹਿਣ ਕੀਤੇ ਨੇ,
ਜੇ ਸਾਡਾ ਬਾਬਾ ਕਦਮ ਚੈਂਦਾ ਸੀ ਅਲੀ ਦੀ ਅਬਾ ਆਪਣੇ ਚੁੰਝਣ ਚ ਪਕੜ ਕੇ ਆ ਦਿਨ ਮੌਲਾ ਅੱਜ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੀਆਂ ਦੇ ਰਲੇ ਜੁੜਾਓ ਜੁੜਾਓ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਜੁੜਾਓ ਜਿਤਨੇ ਆਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਮੌਜੂਦ ਹੋ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਚੌਥ ਬਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਾ ਜਵਾਨੀ ਹੋਵੀ ਉਦੋਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਮਾਤਮ ਕਰਨ ਵਾਲੇ ਆਜ਼ਾਦਾਰ ਅੱਜ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਅਲੀ ਕੋ ਅਬਾ ਬਜ਼ੁਰਗੋ ਮੈਂ ਲਿਖਿਆ ਮੈਂ ਬਹਿਣ ਕਰੂੰਗਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੂੰ ਅਬਾ ਛੁਡਾਵਣ ਵਾਸਤੇ ਦੋ ਜ਼ਾਨੂ ਹੋ ਕੇ ਨਜ਼ਮ ਮੈਂਬਰ ਸਾਹਿਬ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਾਣਾ ਲਫ਼ਜ਼ ਆਖਾਂ ਤੇਰੀ ਜਿਗਰ ਚ ਹੈ ਯਾਸੀ ਦੋ ਜ਼ਾਨੂ ਹੋ ਕੇ ਅਲੀ ਬੈਠਣ ਹੈ ਇੱਕ ਇੱਕ ਪਰਿੰਦੇ ਉੱਤੇ ਸ਼ਫਕਤ ਦਾ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਅਲੀਆ ਰੋ ਰੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਰੋਕੋ ਮੇਰੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਨਾ ਰੋਕੋ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਆਪਣੇ ਮੁਕੱਦੇ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਬਹੁਤ ਰੂਹਾਨੀਅਤ ਵਾਲੀ ਮਜਲਿਸ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਾਵਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਾਵਾਂ ਰੋਣ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਟੁਰ ਪਏ ਅਲੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਇਬਨੇ ਮੁਲਜ਼ਮ ਕਮੀਨਾ ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਸੁੱਤਾ ਪਿਆ ਇਮਾਮ ਪੇਰ ਦੀ ਠੋਕਰ ਮਾਰੀ ਉੱਠ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਇੰਜ ਨਹੀਂ ਸਮੀਂਦਾ ਉੱਠਿਆ ਜਿਸਮ ਕੰਬਣ ਲੱਗਾ ਮੇਰਾ ਗਲਤ ਇਰਾਦਾ ਨਹੀਂ ਇਮਾਮ ਫਰਮਾ ਮੈਨੂੰ ਸੁਣਾਉਣ ਮੈਂ ਅਲੀ ਹਾਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਪ੍ਰਦੇਸ ਵਿੱਚ ਕਿਉਂ ਯਤੀਮ ਕਰੇ ਨੇ ਹਾਏ ਸਾਰਾਂ ਦੀ ਨਹੀਂ ਆਈ ਨਾ ਅਗਲੇ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਕਰੋ ਚਾਹੇ ਇਹ ਬਾਹਰ ਗਏ ਮੌਲਾ ਅਮੀਰ ਗੁਲਦਸਤਾ ਆਜ਼ਾਨ ਤੇ ਆਏ ਜ਼ਵਾਰ ਜੀ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਬਹਿਣ ਇੱਥੋਂ ਕਰਨ ਦਾ ਰਾਨਾ ਕਿਉਂਕਿ ਹਰ ਰਿਵਾਇਤ ਲਿਖਣ ਵਾਲੇ ਲਿਖਿਆ ਹੈ ਹਰ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਅਲੀ ਪਹਿਲੇ ਵੀ ਅਜ਼ਾਨ ਦਿੰਦੇ ਹਨ ਪਰ ਇਸ ਅਜ਼ਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਵੱਖਰਾ ਦਰਦ ਹੈ ਪਤਾ ਹੀ ਅਜ਼ਾਨ ਵਿੱਚ ਦਰਦ ਕਿਆ ਹੋਈ ਅਲੀ ਕੋ ਦਰਦ ਹੈ ਧੀਆਂ ਦੀ ਯਤੀਮੀ ਦਾ ਅਲੀ ਕੋ ਹਾਏ ਹਾਏ ਔਲਾਦ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਬੀਰ ਦਾ ਦਰਦ ਹਸਨ ਦਾ ਦਰਦ ਜਿਹੜੇ ਹੈ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਹੁਣ ਸਾਂਝੀ ਹੈ ਕਰੇ ਅਲੀ ਸੋਚੇਂਦਾ ਖੜੇ ਮੇਰੀ ਧੀ ਤੇ ਸ਼ਾਮ ਥੋੜਾ ਆਵਾਜ਼ ਦਿਓ ਵਹਿਣ ਕਰਾਂ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਜਿਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਸੇਜ਼ਾ ਦਾ ਉੱਠ ਗਿਆ ਮੈਂ ਬਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਅਲੀ ਦੇ ਆਂਸੂ ਜ਼ਵਾਰ ਜੀ ਅਲੀ ਦੇ ਆਂਸੂ ਰੁਖਸਾਰ ਤੇ ਆਏ ਅਲੀ ਰੋਂਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਪਹਿਲਾ ਕਲਮਾ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅਜ਼ਾਦਾਰੋ ਅਕਬਰ ਦੀ ਰਹਿ ਮੁੱਕੀਏ ਕੂਫੇ ਦੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਬੱਚਾਂ ਕੋ ਜਗਾ ਕੇ ਆ ਦਿਨ ਜਾਗੋ ਲੱਗਦਾ ਹੈ ਅਲੀ ਅਜ਼ਾਨ ਚ ਰੋਂਦਾ ਪਿਆ ਮਰਹਬਾ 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 ਹੱਥ ਕੋਲ ਹੋਵੇ ਨਾ ਵਾ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਅਲੀ ਦਾ ਸਰ ਜ਼ਖਮੀ ਹੋਇਆ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਹੈ ਇਹੋ ਪੜਦਾ ਇਹੋ ਪੜਦਾ ਲੱਗਦਾ ਹੈ ਅਲੀ ਅਜ਼ਾਨ ਚ ਪਿਆ ਰੋਂਦਾ ਹੈ ਮਾਤਮੀਓ ਅਲੀ ਦੂਜਾ ਕਲਮਾ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅਜ਼ਾਦਾਰੋ ਅਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਹਰ ਕੈ ਸੁਣੀਏ ਜ਼ਮੀਨ ਸੁਣੀ ਆਸਮਾਨ ਹਲ ਗਿਆ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜਿਵੇਂ ਧੀਆਂ ਸੁਣੀ ਕਹਿ ਨਾ ਸੁਣੀ ਹਿੱਕਾ ਦੀਏ ਭੈਣਾ ਮੈਂ ਖਾਬ ਡਿੱਠਾ ਹੈ ਨਾਨਾ ਤਾਜ ਲਹਾਈ ਵਧਾਏ ਭਈਆ ਦੀਏ ਮੈਂ ਖਾਬ ਡਿੱਠਾ ਹੈ ਅੰਮਾ ਕੋ ਪਾਸੇ ਦੇ ਦਰਦ ਬੁਲੇ ਹੋਏ ਨਾ ਆਲੀਆ ਦੀਏ ਭੈਣਾ ਮੈਂ ਕੋ ਗੱਲ ਲਾਓ ਮੈਂ ਖਾਬ ਵਿਚਾਲੇ ਹਾਇਓ ਡਿੱਠਾ ਹੈ ਭੈਣਾ ਕੰਧ ਕਾਵੇ ਦੀ ਢਹਿ ਗਈ ਹੈ ਓ ਪਿਆ ਢਲਦਾ ਹੈ ਸਾਇਆ ਮਰਹਬਾ ਇਸ ਲਈ ਮੌਜਦਾ ਹੈ ਤੁਹਾਡਾ ਇੰਜ ਮਾਤਮ ਕਰਨਾ ਬਿਸਮਿਲਲਾ ਨੌਕਰਾ ਨੌਕਰਾ ਉਹ ਜਿਹੜੇ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਯਕੀਨਨ ਉਹ ਪੈ ਕਰੇ ਨੇ ਜਿਹਨਾਂ ਕੋ ਮੌਲਾ ਦਾ ਜ਼ਖਮੀ ਸਰ ਯਾਦ ਹੈ ਨੌਕਰਾ ਮੈਂ ਖਾਬ ਵਿਚਾਲੇ ਡਿੱਠਾ ਹੈ ਭੈਣਾ ਕੰਧ ਕਾਬੇ ਦੀ ਢਹਿ ਗਈ ਹੈ ਪਿਆ ਢਲਦਾ ਸਾਇਆ ਬਾਬੇ ਦਾ ਮਹਿਸੂਸ ਯਤੀਮ ਮਰਹਬਾ
مرحبا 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 جڑے ماتمی موجود ہوئے نوکرا بڑے حوصلے نال میرا چل میں مولا دی ذرا پڑھنی ہے میں سوچیں دا پیاں سیدادا ماتمی برداشت کیویں کرے سن جدا ذرا پڑھا ہوئے ہو سگے تے چہرے تے ماتم ضرور کرائے چہرے تے ماتم کرنا علی دی چھوٹی دھی دی سنت رمن والے ازادارو ازال مک گئی علی نماز شروع کیتی ہے رمن والے ازادارو علی سر رکھیا ہے ابن ملجم دوڑیا ہے او جڑے ماتمی بیٹھے ہو ازال وڈوا ہتھا لال میرے مولا دے سر تے ضرب ماری ہے ضرب دا لگنا ہا مسجد دروازے ٹکرا ون لگے آسمان ہل گئے زمین مرحبا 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 ہاتھ کھولے نہ میرا چل واتم واسطے چل ہوئے نوکرا بسم اللہ میں میری نوکری ہے سیدادہ مرشدادہ اجازت دیو اج تو نے ویڑے میرے مولا دا جنازہ ہے تو سماتم نہ کرے سو تو کھول کرے سیا رمن والے آزادار مولا نو ضرب لگی ہے جبرائیل تاج لہایا ہے اعلان کر کے یاد قد کھوتے لال امیر المومنین جبرائیل دا اعلان ہر کہ سنے جویں آلیہ سنے انج کہیں نے سنیا نہ حسن دو گئی ہے نہ حسین دو گئی ہے اتھے آئیے جتھے غازی بیٹھا ہے روکیا دیے تیری زندگی وچ او میں اجڑ گئی یا حسین او تیری زندگی اللہ مرحبا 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 میں نو کھرا میں نو اچھا میں نو کھرا رل کے پرسا دیو جے انجڑ پایو بزرگاں دا لکھایا منظوریا لوین ایو ویلے ہائے اچھی کرائے آج وچ کوفہ دے ہائے مک گئی میری سین دی پہ کی آس او لگی ذرا والی نو مرحبا مرحبا جوانی ہوئی میں نو کھرا لگی ضرب علی نو سارا کدا سوچا تھائی کل کہلا تو داسیا ہایا زخمی پیو کو چاہیاد سرور دے پاک نواسیا جنہ دے گھرا تے اللہ میں تو اڈا ہاتھ ماتم دے آویا حالت کیڑی ہے ودا نال دیوارا ہائے او ٹکرا مارے ہائے امام او ودا نال مرحبا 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 حوصلہ حوصلہ میں ایک ویل کرنے میں نو کھرا کیڑے پاس آونا ہے میرے مولا دا جنازہ ایڈو آونا ہے بے شک جوال چا گلو میں اشارہ کھرا توت گھلنو آئے مولا جن دے سیدادہ اس لئے مسائے بچ دعا ہے مولا تن حیاتی والا وارث دے وے لیکن ویڑ اس نالو اگلا اوکھے پترا چاہے علی نو جڑے ماتمیوں میں نو دکھائے پترا چاہے علی نو تھوڑی دیر بعد علی آدھے میں نو کہیں کہیں چاہے پہلے پہلے ویڑ بابا میں محمد الفیہ وات ویڑ بابا میں حسانہ وات ویڑ بابا میں کربلا دا غریبا علی آدھے ہر کوئی چاہے حسین نہ چاہے لے وے جنازہ آدھے بابا وجہ کیا ہے علی آدھے تے چاوڑی اللہ شاہ ہے کربل بچہ اوہ تے چاوڑی اللہ شاہ آگی اے مولا دا جنازہ علی آدھے تو نہ چاہتا ہے اکبر چاوڑے آئے بہو آکھا ماتب سرد سارے کرو او ہر دیدے دل دی آئے آس ہندیے او پیئے عید
فطر دیا دیا او میں جو کچھ منگسا میں کو بابا نے سیا او یاد آس دیا قرآن دیا او میں صدقے جا گلے او جنازہ او دھی ہے دردی رئی عید دردی کرلا دیا او چا سرخا ماما ہائے بابے دا رئی خاک تے اٹھ دی مہان دیا سارے دیکھو زیارت کرو مولا دا جنازہ گیا اور سر تے ماتم کرو تائیروں نے آئے جیندے پیو کو ٹریاں ہائے نولی گزرے اوکی میں عید کر ماتم امام اچھا میں لوکھرا مرشدہ داد ہے میری سین دوین سنو رومن والے عزادارو ہن میری سین بابے دے نیڑے آئیے عزادارو بابے دے زخمی سارتے بوسا دیتا ہے روکے آ دیئے اگے تو اللہ ویندہ ہے بابا او آج دھی بیٹھی اللہ ویندی ہے او جیندہ لک قرآن ہمیں سنتا او اللہ للہ سنوے دی ہے شادی اجازہ دیتا لے او جڑے ماتمیوں میرا وین سنو آ دیئے بابا ایک بار یاک کھولا او آج ایام میں شازادی بڑھ او کال قیدن بڑھ کے آڑا ماتمے بسم اللہ میں نکھرا او آج آئیاں میں شہزادی بڑھ او کال قیدن بڑھ کے آوڑا ہے او میں ویرو حسین دے قاتلہ ویچ او تیرے لہجے